هڙئي هڪ جهڙا، هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا، هڙئي هڪ جهڙا، هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا، هڙئي هڪ جهڙا سائين هڙئي هڪ جهڙا. ڏي خبر نظر ڪم ڪانه ٿي ڪرئي ڇا جو اچي چڪر آيو اٿئي. Sorry brother I am like his music ۽ منهنجو خيال گاني ۾ هيو. او انگريزن جا ڳجها پٽ ڀلي ڏسي هلندو ڪر. اسان الائي ڪهڙن خيالن ۾ هئاسين هاڻي ٻيڙي ٻوڙي ڇڏي. او مينٽل ٻيڙي پاڻي ۾ هوندي آ پاڻي ۾. هتي ڪٿي آ ٻيڙي؟ ڀلا مان توکي ڪيترو چريو ٿو لڳان؟ تقريبن آل اوور سڄو سارو. ڇا مطلب؟ ناراض نه ٿي ٿورو گهٽ. مون کي سڀ خبر آ ته ٻيڙي پاڻي ۾ هوندي آ، مان خيال جي ٻيڙي پيو چوان. اڙي او مينٽل، منهنجو ڇا تنهنجي خيالن سان؟ مان ڀلا تنهنجي خيالن ۾ ايندو آهيان ڇا؟ پوئر مين. او اکري منهان، هر ڳالهه کي ابتو نه ڪر. اڙي هيڏي، هي ڳالهه آ يا قميض آ جو ابتي ٿي ويندي؟ لڳي ٿو جوتن کائڻ جو فل موڊ اٿئي. نه نه، اها تڪليف نه ڪر، مان گهر وڃي ماني کائيندس. اڙي او مينٽل، جيڪڏهن تنهنجا جوتا کائي وڃان، تون ڀلا گهر پيري اگهاڙو ويندين ڇا؟ هاڻي ته پڪا پادر هڻائين جو ايترو ڇتو ڪيو اٿئي. بيهه. مار کان پئس الائي ڪٿان برايون شروع ٿيون هن. آمريڪن سنڌي. جمعدار صاحب، ٽن چئن ڏينهن کان وٺي منهنجي دل ۾ هڪڙي ڳالهه آ، جي اجازت هجي ته چوان. ها چئو اجازت آ، پر اوڌارا پئسا نه گهرجانء، باقي توکي اجازت آ، چئو. سر، توهان ۽ پئسا اوڌارا، اهو سچي ٿا چئو يا ائين مڙئي مذاق ٿا ڪيو؟ مذاق ڇا جي؟ اڙي مان ڪو ميداني مشڪرو آهيان ڇا، مذاق ڪندس هان؟ سر، توهان جي بيس ۾ مون کان ڳالهه ئي وسري ويندي. اڙي پوء ڪر نه ڳالهه، هي هروڀرو چاٻا ڇو ٿو ڏين، ڳالهه ڪر. جمعدار صاحب، پهريان ته توهان وٽ آفيس به ڪانه هئي، پر الله جي مهربانيء سان توهان کي جهڙي تهڙي آفيس به ملي وئي آ. حڪومت جي مهرباني آ توهان تي سائين. آهي آهي بابا ملي آ حڪومت ڏني آ اب تون ان تي به مطمئن ناهين ڇو ٿو سڙين ابا ان تي نه نه ڪهڙي تنهنجي پيء ٺاهرائي ڏني آ جو تون ان تي اعتراض ٿو ڪرين ٻڌاء ٻي ڳالهه ٻڌائين آفيس نه هئي ته ٿورو ائين رلي پني گهر هلي ويندو هوم آرام به ڪري ٿورو سگهندو هوم هاڻي ته ويهڻو ٿو پئي ڊيوٽي ڪرڻي ٿي پئي. مان به اهو ئي پيو پڇان ته گهر ۽ آفيس جي ماحول ۾ توهان ڪيترو فرق محسوس ٿا ڪيو؟ ڇا جو فرق ابا؟ ابل منهنجا ڪهڙو فرق آ؟ ڳالهه مڙئي ساڳي آ. گهر وڃان پيو ته قيدي پيو محسوس ڪيان پنهنجو پاڻ کي، هتي قيدين سان گڏ ويٺو آهيان. ابا ڳالهه ماحول ته ساڳو ٿيو نه ابا. مطلب؟ معنيٰ ته عزت ٻئي پاسا ناهي، نه ڪو گهر ۾ نه ئي وري آفيس ۾. سپاهي ساجن، سپاهي ساجن، هر ڳالهه تي گهر جو ميڻو نه ڏي، نه ڏي گهر جو ميڻو، نه ته مان چڙي پوندوسانء. سوري يار جمعدار، مون ته مڙئي ائين مذاق پئي ڪئي. نه نه اها مذاق ڪاٿي آ؟ اڙي سائين سڌي تو منهنجي گهر جي ڪچي ٿو ڪرين، اها مذاق آ؟ اڳنا اهڙا مذاق نه ڪندو ڪر. بابا هڪڙو عرض ڪيان جي مڃين ته. اڙي هيڏي تون ڪهڙو مشاعري ۾ ويٺو آن جو عرض ڪندين. ڇورا توکي خبر ناهي پڻهين کي عزت واري ٻولي ڀڻندي ناهي. اما ماسي عزت کي وچ ۾ نه آڻ هي اسان جي گهر جو مسئلو آ. اڙي ڇورا مان ماسي عزت جي ڳالهه نه ٿي ڪيان عقل جي ٿي ڳالهه ڪيان عقل جا جڏا. اما ماڻهو ته ٽنگن کان جڏا هوندا آهن عقل وري وچ ۾ ڪٿان آيو. واقعي پٽ تون صحيح جيڪڏهن عقل هجي ها نه ته اسان جي گهر پيدا نه ٿين ها. اما اها ته الله جي مرضي آ باقي پڇتايان مان به ڏاڍو ٿو اوهان جي گهر پيدا ٿي. ڀلا ڳالهه ته ٻڌو مون کي ڳالهائڻ جو وارو نه ٿا ڏيو ڇو؟ وارو ته پاڻي جو هوندو آ. ها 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 پٽ سياڻو آهين. متان نه مڃين، آخر امان تي ويو هان. واقعي يار توهان ٻئي ماء پٽ سياڻا آهيو، چريو ته مان آهيان. شڪ ته اسان کي به هيو، پر سٺو جو پاڻ مڃي. ٺهيو ٺهيو، سڀ سياڻا ٿي ويا آهيو، هاڻي چپ ڪيو ته وجهانس موچڙي ۾ ڏنڊ. واهه بابا، اڃا تون سياڻو آهين. چريا، ڳن موچڙي ۾ نه، ڪوڏر يا ڪهاڙيء ۾ پوندو آ. اڙي مان اهو ڳن نٿو چوان، بيوقوف. بابا، تون به هڪڙي ڳالهه تي ته بيهه نه. سويل چوين پيو ته وجهان موچڙي ۾ ڳن، وري ڦريو پيو وڃين. تنهنجي به ڳالهه سمجهه ۾ نٿي اچي. حڪيما، او حڪيما، سمجهاء ڇوري کي، لڳي ٿو مون کي چري ڪرڻ جي چڪر ۾ آ. سويل ته تو پاڻ مڃيو ته چريو هان، وري ڇوڪري کي ٿو چئين ته چريو ٿو ڪري. تون به هڪڙي ڳالهه تي بيهه ته سهي نه، ڍنڍ جي مينهن. ڀلا هڪڙي ڳالهه ته ٻڌايو، توهان ٻنهين ٻڌي ڪئي آ ڇا مون کي ذليل ڪرڻ جي لاء؟ نه نه، ٻڌي ناهي، اتفاق سمجهه. وڃ اهڙي ڪتي سان به نه ٿئي، اهو به گهر ڇڏي ويندو. ها، پوء ڪيڏي مهل ٿو ڇڏين؟ رن،